الله جي پيغمبر جي گستاخي ڪئي، الله فرمايو ابو لهب تون تباهه ٿي وئين، تنهنجا هٿ ڀڄي پيا، تنهنجي گهرواري به تباهه و برباد ٿي وئي. ابو لهب ظالم منهنجي محبوب پاڪ پيغمبر کي پٿر هنيا، منهنجي سائين جي چهري مبارڪ ۾ مٽي اڇلايائين، ڏاڙهي مبارڪ ۾ مٽي اڇلايائين، چهري مبارڪ جي مٿون ٿڪ ٿڪ اڇلايائين. ابو لهب ظالم منهنجي سائين کي ايذايو، سائين جا پير مبارڪ ڦاٽي پيا، سائين جي چهري مبارڪ مان خون آيو. جڏهن سائين گهر آيا، سائين جو ڏسن ته اما خديجه ته گهر ۾ ناهي، جيڪي دلاسا ڏيندي هئي. سائينجن جو عام الحزن، ڏک جو سال هو. ابو طالب چاچو به وفات ڪري ويو. اما خديجه به گذاري وئي. ڪو دلاسو ڏيڻ وارو نه هيو. گهر ۾ چار نياڻيون هيون. پٽن جي اولاد به منهنجي محبوب کي نه هئي. سائينجن گهر آيا. سائينجن جو ڏسن اما خديجه ته ڪانهي. اما فاطمه منهنجي حضور جي ننڍڙي نياڻي ڊوڙندي آئي. سائينجن جي چهري مبارڪ کي صاف ڪيائين. سائينجن جي ڏاڙهي مبارڪ کي صاف ڪيائين، سائينجن جي ڪپڙن مبارڪن کي صاف ڪيائين. سائينجن کي فرمائي ٿي، منهنجا بابا، اما فاطمه ٿي چوي، او منهنجا بابا مان گهور وڃانء، اهي ظالم توکي ڇو ٿا مارين؟ منهنجا محبوب، او منهنجا بابا، تون ته حق جي ڳالهه ٿو ڪرين، تون ته ماڻهن کي الله جي طرف سڏين ٿو پيو. سائينجن کي ڏک آيا، صدما آيا، تڪليفون آيون. حافظ علي گوهر شيخ صاحب جي جلسي ۾ اچڻ وارو او مسلمانو، هي دين ائين ناهي آيو، هي دين تڪليفن سان آيو آ. منهنجي محبوب هن دين جي لاء پنهنجو رت وهايو آ. هي دين ائين ناهي آيو. منهنجي پاڪ پيغمبر سائينجن گهر آيا، الله اڪبر ڪبيرا، سائينجن گهر آيا، اما خديجه ڪونهي، نياڻيون آهن چار نياڻيون، مان توهان کان پڇا ٿو ڪيان جنهن گهر ۾ پٽ جي اولاد نه هجي، نياڻي جي اولاد هجي، گهر واري به نه هجي، تڪليف ٿيندي آهي يا نه ٿيندي آهي؟ سائينجن يتيم آ، ڀاء به ڪونهي، ڀيڻ به ڪونهي، ڪو دلاسو ڏيڻ وارو به ڪونهي. سائينجن حرم حرم شريف ۾ آيا، ام هاني جي گهر سائينجن آرام پيا فرمائين. الله سين جبرئيل کي موڪليو، او جبرئيل وڃ منهنجي سهڻي محمد ڪريم ڏي، منهنجي يار ڏي وڃ، عربي محمد ڪريم ڏي وڃ، چويس ته اڄ ملاقات جي رات آ، اڄ تنهنجي ڏکن کي ختم ڪرڻ واري رات آ. جبرئيل آيو، ڏسي جو سهي ته سائينجن آرامي آ. جبرئيل الله کي عرض ٿو ڪري، او منهنجا الله تنهنجو محبوب ته آرامي آ، ڪيئن جڳايان؟ رب العالمين ٿو فرمائي، او منهنجا، او جبرئيل خبردار، منهنجي محبوب کي نالي سان سڏ نه ڪجانء، اشارن سان سڏ نه ڪجانء، پنهنجا ڪافوري چپ منهنجي محبوب جي قدمن تي لڳائينجانء، منهنجو محبوب جاڳي پوندو. جبرئيل ملائڪن جو سردار، ملائڪن جو سردار، نورين جو سردار، منهنجي محبوب جي قدمن ۾ آ. چم چم ڪي تليان سائين نون جڳايا، چم چم ڪي تليان سائين نون جڳايا، جبرئيل رب دا پيغام لايا، او چم چم ڪي تليان. سبحان الله ۾ صفا سستي آ، محبت سان چئو سبحان الله. آندي سجا ڪي جنتي سواري، پوشاڪ تيري سيزي سناري، رب شان تيڏا سڀ نون وڌايا، جبرئيل رب دا پيغام لايا، چم چم ڪي.